بشر يا ابو صبيحة. شبشير شبشير، هذا الدكتور يريد 5 ملايين عملية. شلون منين نجيبها هسه؟ هسه راح افتر على القبيلة. اي والله. ونشوف نريح بالك يطون، لا لو بس مال عزايم. اي والله خطيه، البارحة ما نامت الليل كله. الله كريم، يلا راح اروح انا. ابو كاظم وين راح؟ هاي يا ولد الله يساعدك. شلونك؟ شلون صحتك؟ لا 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 دايم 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 دايم، سيارة واقفتني. اقول لك اريد كم فلس البنية هاي. والله الولد اشتروهم، اشتروا لهم سيارة. وين اشتروا لهم سيارة؟ اشتروا لهم سيارة ويا يلا في مال الله. يا الله. ابو حميد، ابو تعال. اهلا ابو صبيحة. هلا الله يساعدك. شلونك؟ تفضل. شلون صحتك؟ لا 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 مو مال، تفضل. البنية مريضه واريد الفلوس، اريد اسوي عملية. وهاي السيارة الواقفه بتانيتنا. عندنا والله بيت المرة بغداد مريضه. بغداد؟ اي والله مريضه المرة. ان شاء الله مريضه، يلا في مال الله. والله يا هاي ولد الله يساعدك. شلونك؟ شلون صحتك؟ الله يحفظك. هلا بك دايم. اقول لك اريد لك كم فلس البنية بدي اسوي لها عملية. تعرف بس والله العظيم ما عندي. ما عندك؟ اي والله. يلا في مال الله. بشر يا ابو صبيحة. شبشر شبشر يا ام صبيحة شبشر، ماك دقيت البيبان واحد واحد ولا واحد الطان. ابو صبيحة ابو صبيحة يمكن البنية. نتشفقوا العوز وافتر بالبيوت، مستاسف ومهموم والوأن بسكوت. وعلقم الله يساعدك، صبيحة حطتك عمرها. افا يا خيف والله، توفت البنية. رايح ادفن انا، جهزوا حالكم. في مال الله في مال الله. راح تجي ناس حضرتوا روحتكم. السلام عليكم. بقي في حياتكم عمي. عليكم السلام. هلا عمي، حياكم الله. السلام عليكم. اهلا وسهلا، حياكم الله. هلا هلا. استريح استريح نعم حبوب، استريح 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 نعم. الشيخ ما يقعد الا بصدر الديوان. والله تقرا الفاتحة. الله والديك. مساكم الله بالخير. مساكم الله بالخير. مساكم الله بالخير. مساكم الله بالخير. ابويا القهوة ابويا. صار محفوظ. شايكم مايكم جقايركم اخوتي. ازبري ازبري وموطه حوتي زينت راس وراس اهلي. يا صبيحة، لان الملايات هاي تريد الختمة الوحدة ب 250,000، وذني 4 ملايات على 250,000 مليون، تدبرينا مليون شلون مو كان؟ منين هذا؟ منين؟ يا ولد تدمر المقلوب، تدمر دمار. كان شلون زعلان علينا ذني؟ هاي 25 طيب. هاي صوتها حلو، هاي 25 طيب وسكتي. يلا. وذني البنات اللي بالنص قلنا لا خليني يتبازخن بالنص. يلا. طالعات تتبازخن. يلا يلا. السلام عليكم. وعليكم السلام. لله. السلام عليكم. كيف حياتك؟ كيف حياتك؟ استريحوا استريحوا هنا، استريحوا استريحوا. رحم الله والقرآن الفاتح. رحم الله والديك. يا اخو شنو سالفتك؟ ليش ما فرد الديوان وسلمت على العالم؟ يا معودين بطلوا فرد الديوان، ناس تعبانة، الناس ما بيها حيل، ما يقدر يقوم، المريض عذروه. يلا اقرا لنا الفاتحة ان نروح. رحم الله والديك قرا الفاتحة. غداكم موجود. رحم الله والديك تسلم. رحم الله والديك. بالديوان كلها شيوخ من ماتت وهواي السوالف بالقلب باتت، تتكشخ الوادم سادت وشاخت، وبراس اليتيمة نادت وصاحت، سولف بينا خل هالدنيا، سولف بينا خل هالدنيا. انت مو دوحي؟ ليه ما صرت شيخ؟ انا شيخ ابن شيخ. ليه ما تعبد؟ انا اخذ من ابوي. وين ابوك؟ هاي الناس جيب لحم، جيب تمن، جيب ودفعوا وخلوا هذا المسكين بعدين. يا اخو ما تعوف، ما تعوف هاي السوالف. وصتني صبيحة بهاي الوصية، ماتت بالعسر ما عندها البنية. وامشي علي. وسل منا على ام البير حنيه. خلي امك لا تنساني، خلي امك ولا تنساني، خلي امك ولا تنساني، خلي امك ولا تنساني، خلي امك ولا. عمي رحمه الوالدك انت مشلف بالناس ما تخليها تروح لهلها. عمي هي الفاتحة وخسرانه. اقول لك ما عندي زين انت وراسي دجاج يريدوا، لا اجيب لك همبرجر، اجيب لك سمبوسة بعد. عمي احنا ناس معروفين. ايه معروفين بزرورك، هذا غط زرورك اول مرة. خسئ. وادم على حول سم التمه تخمط بالصوان محزمه بهمه، تخمط بالصوان محزمه بهمه، عظام الطابخ من بعد يشتمه، عظام الطابخ من بعد يشتمه، بالعظام شي يخلصها، بالعظام شي يخلصها، بالعظام شي يخلصها، بالعظام يخلصها، بالعظام يخلصها. يلا ابو حسين نروح. شو القضية؟ وقت روحه، عالم غداهم مستوي. عم اخذنا الوقت خل عم نروح. طابخينه قل لك فوق صندوم يقول لك و14 كنغر غير الغزلان. كناغر صارت بيك. كل شيء حتى تماسيح. اقعد. قالت التماسيح. عم تلغف عم واسكت. غير هاي التماسيح قاعدة. اسكت يا اخوي، عوف السالفة، الله بالخير. كنت اسمع وجاني الخبر وجيتكم عريانه، كنت اسمع وجاني الخبر وجيتكم عريانه، وانشد وادور بالدرب واتلفت الدفانه، وكنت اسمع وجاني الخبر وجيتكم عريانه، كنت اسمع وجاني الخبر وجيتكم عريانه، وانشد وادور بالدرب واتلفت الدفانه، وكنت اسمع وجاني الخبر وجيتكم اذبح عمي اذبح. عمي وين اذبح انت؟ وين اذبح؟ ما تقول لي وين اذبح؟ سويت بي هي دهرتنا فاتحة كثير. وخسرانة، خير من الله. دهرتنا عمي ما عندي خل وزع على الفقرة هذه. ابو حسين شنو مخاسير الفاتحة؟ والله يا اخوي يا ابو صبيحة مخاسيرنا 10 ملايين. اما فوق. اي والله. قبيلة تريح بالك وهي عدله 5 ملايين ما رجعتوا لكم انسانه، وتخسرون على الفواتح واللحم والاعراس 10 ملايين، الله اكبر. يا ابو صبيحة جينا وين وجيلها تسوين. اي والله. يعني جينا برحمة وتعاون. أوف، ليش اللي يحتاج مساعدتنا ما نوقف وياه؟ واللي خسرناه لا راح تعوض الايام ولا ترجع مع الاسف. خواني وقت الضيق صاروا نجاجير، بالضلع مو باللوح دقوا بسامير.